اشارہ کریں۔ السلام علیکم یکے بھراوو، دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امن سکون ہے؟ میکوں پتہ ہے تساں ٹرکے پئے ہو کرونا وائرس کنے، لیکن اے فضول ٹرکݨ والی ڳالھ ہے میݙے حساب تک، کیوں جو اساں مسلمان ہیں، پنج وقت نماز پڑھدے ہیں، اللہ تے ساݙا یقین ہے۔ اگر ساݙا اللہ تے یقین نہ ہوندا، غیر مسلم ہوندا، مسلمان نہ ہوندا، پچھے صاف ظاہر ہے اساں ویکسیناں ڳولیاں، ٹیکے ڳولیاں، علاج ڳولیاں، جیکا کم کرݨا ہے، پچھے ساݙے واسطے ݙر ہے۔ کیوں جو ہݨ ساݙے واسطے ہک ذات کھڑی ہے تھئی، جیندے تے اساں یقین رکھدے ہیں۔ اگر اساں سچے مسلمان ہیں تاں ساکوں لازمی وی اوں ذات تے یقین رکھݨا چاہیدے، کہیں ویکسین توں نہیں ݙیکھݨا چاہیدا کہ امریکہ کݙاں ویکسین تیار تھیسی تاں اساں سیٹ تھیسوں، ساݙا بھی خوف ختم تھیسی، ݙر ختم تھیسی۔ اے بالکل فضول ڳالھ ہے۔ جے تک ساݙا جٹ بندے ہیں، ہلکے جے بندے ہیں، ساݙا حساب ہے، ساݙا ذہن تک اے ڳالھیں ٹھیک ہن پیاں، یہ کیا کہ تساں وی جیڑھے ساݙا جیہاں دماغ رکھدے وے، او عمل کریسو۔ ڳالھ اے ہے، اے کجھ لوگ آہدے ودن سئیں نماز تے نہیں آوݨا۔ اے مرو، نماز تے کیوں نہیں آوݨا؟ نماز تے آوݨا چاہیے۔ اے غلط ڳالھ ہے بھئی نماز تے نہ آؤ۔ اے صرف وجہ وی ایہا ہے، اساں نماز تے تاں اڳے کائنا سے آندے، وت کرونا وائرس کیوں آئے؟ نماز تے اساں آ ڳئے ہیں، پچھے نماز تے آسوں، نمازاں پڑھسوں، توبہ کرسوں، اللہ کوں منیسوں۔ اوں توں بعد اے مرض، بیماری آٹومیٹک ختم تھی ویسی، کیوں جو اللہ پاک ساݙے تے راضی تھی ویسی۔ ساݙا یقین ہے مسلماناں دا، جو کریندے اللہ پاک کریندے۔ جو چیز اللہ پاک کرݨا چاہے، او کوئی وی نہیں روک سکدا۔ جیڑھی چیز اللہ پاک روک ݙیوے، او کوئی وی نہیں کر سکدا۔ تے ات واسطے اپݨی توبہ کریسو، نمازاں پڑھسو، تے اپݨے جیڑھے تہاݙے گناہ ہن، انہیں کنے توبہ کرو۔ آٹومیٹک اے سب توں وݙی ویکسین ہے تہاݙی توبہ، سچی توبہ۔ خدا کنے ݙرو، توبہ کرو، حقیقت اے بیماری ختم تھی ویسی، بالکل ایندا ناں نشان ہی مٹ ویسی، یقین پکا۔ ہݨ تہاکوں ہک مثال ݙیواں، ہک مولوی تقریر ٻیٹھا کریندا، ہک آجڑی کوئی کہسی، سئیں اللہ تے پکا یقین ہووے تاں ہر کم تھی سڳدا۔ اوں سوچے میں روزانہ ٻکریاں ٻیڑی تے لݙ کے وینداں، تے اے تاں مسئلہ تاں خراب ہے۔ اے اللہ پاک ہر چیز جو کریندا، ایں تے یقین کیوں نہ کراں تے ٻکریاں کوں ایویں گھرائی ونڄاں، ٻیڑی دا کرایہ کیویں بھراں؟ ٻیڑی مار سئیں ڳئے، مہاݨا کھڑا ہوا کہ آ ڄلوں، کہ توں کھڑ، اڄ میں آپے ویساں۔ بس اوں ٻکریاں کوں دھکا ݙتے آپ ہی نال، او سئیں پاݨی ٹردا ویندا۔ بس ٻی ݙینہوار سئیں مولوی اݙو آ ڳئے، اوں ݙٹھے، اوں جیڑھے ݙٹھے اڄ وی ٹردا ویندے، اوں آکھیا مرے اے کیا ہے؟ اوں آکھیا تیں جو آکھیا اللہ پاک ہر کم کریندے، تہوں میں ویندا پیاں، آ کٹھے ڄلوں۔ اوں آکھیا توں ونڄ، میں نمی ویندا۔ اے سئیں یقین دی ڳالھ ہے۔ اے نہیں کہ دریا دے واسطے ہک سالڈ شے ٹھوس بݨ ڳئے، ٹردا ڳئے۔ اے صرف اوندا یقین بݨ ڳئے، اوندی ہر چیز کلیئر تھی ڳئی۔ لہذا اپݨا یقین اللہ تے رکھو، کہیں چیز کنے نہ ݙرو، نمازاں پڑھو، دعائیں منگو، توبہ کرو، تہاݙا علاج ہے، ݙرݨ دی ضرورت ہی کائنی۔ اے تاں باقی تساں چھٹیاں چھٹیاں مل ڳئے، تساں انجوائے کرو، اللہ پاک تہاݙے تے نعمت کیتی، توبہ لازمی کریسو۔ ٹھیک ہے، والسلام۔ باقی ایں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ اے نہیں کہ تہاکوں ویڈیو چنڳیاں لڳسن، کیوں جو اساں آناڑی ہیں، نویں نویں شروع تھئے ودے، چنڳیاں لڳن نہ لڳن، میں خدا واسطے انہاں کوں سبسکرائب کریسو ایں چینل کوں۔ تے انشاءاللہ اساں پچھے چنڳے استاد بݨسوں، حالی تاں آناڑی ہیں، تہاکوں چس چوائی رکھسوں۔